شهر رمضان الذي أنزل فيه. بسم اللہ الرحمن الرحیم۔ دیرینگ ماہ رمضان المبارکی 15 سی جغی دعا پو یتی خدمت لا پیش بیا یودپی سعادت حاصل گوین یود جو۔ دیرینگ دی دعا پو خداوند عالمینی بارگاہینگ ن٘تانگ برانگسید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم زینی فیه بالستر والعفاف واسترنی فیه بلباس القنوع والکفاف واحملنی فیه علی العدل والانصاف وآمنی فیه من کل ما اخاف بعصمتک یا عصمت الخائفین۔ دیرینگ دی جغی دعا پوینگ نو ن٘تانگ سی خداوند عالمینی رگیازگوے کھہ نہ چیزاد بقچی برانگسید۔ دونگ نہ گونگوے ہیریسی چیز پو چین زیربا نارے، پروردگارا ن٘ا لا پردہ پوشی بیا یودپو نہ عفتی زینت دیرینگ دی جق پوینگ نو شزدے بیوس۔ یعنی ن٘ا مزین بیوس۔ پردہ پوشی بیا یودپی دی لیخمو صفت پو نہ عفتی دی لیخمو صفت پو کھہ پروردگارا ن٘ا مزین بیوس۔ ن٘ی زینت پو دی چیزاد ن٘یسکو شیرانا یان٘ی قرار تونگ۔ واسترنی فیه بلباس القنوع والکفاف۔ اور ن٘یسی ہیریسی چیز پو چی زیربا نارے، پروردگارا دیرینگ دی جق پوینگ نو قناعت نہ چھوخبوسی دی صفت ن٘یسکوے گونچس پو ن٘ا لا یانگ سکون۔ واحملنی فیه علی العدل والانصاف۔ ن٘ا لا عدل و انصاف رعایت بیا یودپی دی صفت پو ن٘ی نو پیدا گوچوک۔ وآمنی فیه من کل ما اخاف بعصمتک یا عصمت الخائفین۔ لے جیک کھن کُن لا پناہ مِنمی دے ذات، دیرینگ دی جق پنگ ہر دے تمام چیزاد کہ ن٘ا دونگ شیرانا جیکسید، ن٘ا لا دیرینگ دی جق پنگ نو ن٘ا لا امن و امان شزدے بیوس۔ گونگو ہیریسی دی دعائی جملے نو کسل بیونگس، پروردگارا ن٘ا لا پردہ پوشی بیا یودپو نہ عفتی کھہ ن٘ا مزین بیوس۔ دی چیز ن٘یسکو، دی صفت ن٘یسکوے کھہ ن٘ا لا زینت بیوس۔ ن٘تانگ دنیا ری دوسے دی وخ پنگ نو زینت مختلف اندازی نو پیش بید۔ سو دنیا ری نو زینت پو بے پردگی کھہ کھوربا یودپو دو لا زینت قرار تان٘ید، دو لیخمو شیسید، دو رگشہ شیسید۔ مختلف مختلف فکری مطابق کھوتانگ کھوتانگ سی زینت لا ایک عنوان چی مِن نارے، دو بی کھہ کھونگ کھوتانگ لا کھوتانگ رگشہ شیسید، زینت شیسید، کھوتانگ لا مزین شیسید کھوتانگ۔ لیکن اسلامی نقطہ نگاہی نو زینت مزین انسان پو دے انسان پو اِن کہ دی دعا پوی نو اشارہ بیاسے کسل بیونگید کہ پردہ پوشی بیا یودپو نہ عفت پو انسانی زینت اِن۔ یعنی ینگ چِگی عیب کُن بیان مہ بیا زبا یودپا یودپی دی صفت پو بہترین صفت اِن۔ یوی فری خداوند عالمین لا یا ستار العیوب و یا غفار الذنوب۔ ستار خداوند عالمی صفت کُنی نہ صفت چِک اِن کہ پردہ پوشی بیا یودپا یودپو۔ اور دعائے کمیلی نو سنگ کسل بیونگ، وبفضلک اخفیت وبرحمتک سترت۔ یری رحمت نہ فضلی کھہ ن٘ی کھلدن مہ یودپی نیسپونگ یانگ سی پردہ پوشی بیاسے آشکار گو چُک مید لے خالق۔ دے ذات پو وی صفت اِن پردہ پوشی بیا یودپا یودپو۔ مختصر ژھُنژے واقعہ چِک یتی خدمت لا عرض بیاسے نارے آگے اونگما یودپی دعائی جملوی مختصر وضاحت بید۔ حضرت موسیٰ علیہ السلامی فیاقپی دوری نو چھرفہ مہ یونگما خشک سالی گوا نارے حضرت موسیٰ فیاقپو نماز استسقا بیا میون کھیرے، کھوری امت پو کھیرے، تھنگ لا بیابانی نو بیونگسے دعا بیاس، لیکن دعائی نو حضرت موسیٰ فیاقپو لا خدائی طرف لا نہ وحی سونگس، یا موسیٰ، یری دعا پو دی وخ سی دعا پو ہرژن مید، چا زیربا نارے دی مجمع پو نو سخت ترین گناہگار چک اونگسے یود کہ کھو خطرناک گناہ ملینگ کھیونگسے نارے کھو دی دعا پو محفلینگ نو یود، دعا پو قبول گوے مین۔ دعا قبول گوا یودپی رکاوٹ گناہ اِن۔ یوئی فری دعائے کمیلینگ نو سنگ مولائے فیاقپو کسل بیونگید۔ پروردگار نی دے گناہ کُن لا یان٘ی معاف بیوس کہ دعا قبول گوا یودپو شرح نہ زگقسے یغید۔ لہذا حضرت موسیٰ فیاقپو سی دینو اعلان بیس، سو دی دعا پو دی محفل پو اینو گناہ بیاسے اونگسے یود نارے کھو دی محفل پو اینو بیونگسے سونگ۔ دو مید نارے دعا قبول گوا مید۔ دے وخت لا دے گناہگار پو لا خسمس، ن٘ا اگر بیونگسے سونگ نہ سا مسئلہ، دُوک نہ سا مسئلہ۔ اگر ن٘ا بیونگسے سونگ نہ گنگمہ لا ن٘ونید ن٘ا گناہگار، ن٘ی وجہ سی کھہ، ن٘ی گناہی وجہ سی کھہ چھارفہ اون٘ی مید نہ ن٘ا ٹھریلید۔ اور دُوک نارے چھارفہ اونگما مید۔ لہذا کھو گو تھُورو تنگسے نارے خدائی رگیازگو لا برانگس، پروردگارا ن٘ا سنِنگی ہرژا لا نہ توبہ بیس کہ ینگ دی گناہ پو طرف لا ن٘ا گوا مید، ینگ ن٘ا لا معاف بیوس۔ دے وقت لا یک دفعہ اچانک چھارفہ اونگما ریخس۔ دے وقت لا حضرت موسیٰ خدائی بارگاہ لا دعا بید، پروردگارا ینگ سی دی کسل پو بیونگسیدپا دوسے چھارفہ اونگما ریخس، چی وجہ اِن؟ دے وقت لا کسل بیونگید حضرت موسیٰ لا کہ ن٘ا سی ن٘ی دے بندوی گناہ پو لا بخشش بیاسید، معاف بیاسید، لہذا کھوے گناہ پو کھو دوسے کھوے رگوے کھہ مید، دوی فری ن٘ی رحمت پو نازل سونگفی اِن۔ دے وقت لا حضرت موسیٰ کسل بیونگید، پروردگارا سو اِن نہ ہلتون دے میونگ، تاکہ اے یونگ لا سہ عبرت گوا فری دی میونگ ہلتن نارے اے میونگ لا عبرت گیک۔ دے وقت لا کسل بیونگید، لے موسیٰ علیہ السلام فیاقپو لا کسل بیونگید، لے موسیٰ، جب کھو گناہ بیاسے یودپو وقت لا، کھو گناہی نو مبتلا سونگسے یودپو وقت لا، کھوے پردہ بیاسفی ذات پو ن٘ا اِن، پردہ بیاسے سو لا ن٘ون مہ چُکپا یقفی دے ذات پو ن٘ا اِن۔ جب کھو توبہ بیاسے نارے، ن٘ی ہنہ برانگ فژے نارے، کھوے گناہ پو لا معاف بیاسفی بعد لا ن٘ا سی دو نشان دو رتخفہ گو چُکپی مین۔ دیو اِن خداوند عالمینی صفت کُن۔ لہذا ماہ رمضان اِن چِک یا یوق لا ایام کُن اِن چِک پردہ پوشی بیا یودپو نہ عفتی دی صفت پو اختیار بیا رگوسفی اِن۔ اور نِ٘یسی ریسی دی درِنگی دعا پو اینو خدائی ذات نہ برانگسید، واسترنی فیہ بلباس القنوع والکفاف۔ پروردگارا ن٘ا لا قناعت نہ چھوخبوسی گونچس کُن۔ قناعت اسلامی اقتصادی اصول کُنی نہ اصل چِک اِن کہ اگر سُو چِگی قناعت بیاسے زیرس نارے کھو سُوی کھہ محتاج گو مین۔ القناعة مال لا ینفد، خود قناعت کھوانگ لا مال زیرے زیر کسل بیونگسے یود۔ مال اِن کھو ایک لحاظی کھہ قناعت بیا یودپا یودپو۔ اسلامی قوانین اقتصادی نہ چِک قناعت اِن اور نِ٘یسی ریسی کفاف، کفاف یعنی چھوخبوس شیسفا یودپو، سوسو لا سوسو چھوخبوس گوا یودپو۔ دیو سنگ انسانی بہترین صفت کُنی شرح نہ اِن۔ اگر انسانی نفس پو چھوخبوس مخسم زیرس نارے، کھو لا دنیا کھوانگ مین زیرس نارے، ن٘تی بلتی مطابق کھوے مِک گنگمی مین، کھوے نفس پو گنگمی مین۔ یوی فری دعا چِنو کسل بیونگید، پروردگارا، اللہم اعوذ بک من نفس لا یشبع، پروردگارا، یری شرح نہ ن٘ا پناہ ژلید دے نفس پو کہ مہ لا می درانگفا یودپی دے نفس پو شرح نہ پناہ ژلید۔ اور آگے واحملنی فیہ علی العدل والانصاف، پروردگارا ن٘د لا عدل و انصاف بیا یودپا یودپی، ن٘ا عادل گوا یودپی، ن٘ا منصف گوا یودپا یودپی، اور دی صفت کُن ن٘ی نو اپنائی بیا یودپی ن٘ا لا توفیق شزدے بیوس۔ عدل و انصاف قرآننگ کسل بیونگید، عدل و انصافی کھہ اشنگ قرآنی سی تاکید بیاسید۔ امام زمان شخص ظہور سونگ زیرس نارے دے وقت لا سنگ یا عدل و انصافی نظام قائم بین اور قرآنی سنگ کسل بیونگید کہ خود کتان لا عدل نہ احسانی حکم بیاسید اور آخری دعا پو دیو اِن، وآمنی فیہ من کل ما اخاف بعصمتک یا عصمت الخائفین۔ لے جِک کھن کُن لا پناہ مِنمی دے ذات، ن٘ا لا دیرِنگ ہر چیز شرح نہ، دے تمام چیزات کُنی شرح نہ یا کہ ن٘ا جِکسید، ن٘ا لا امان شزدے بیوس۔ مولا امیر المؤمنین فیاقپو کسل بیونگید، نعمتان مجہولتان، نعمت نِ٘یس مجہول رتخفہ میدپی نعمت نِ٘یس یود، چِک پو چی اِن؟ الصحة اور نِ٘یسی ہیریسی الامان، صحت نہ امن و امان دی نِ٘یسکوی بارے نو مولا سی نعمت کسل بیونگسے یود۔ ونہ دی امن و امان پو سہ خدائی بارگاہی نو ن٘تانگ سی دعا بیوس، دی دعا کُن ہرژن چِک زیرے اور ن٘تانگ لا امن و امان شزدے سونگ چِک زیرے۔ گا جگہ کھہ دوستداران اہل بیت یود زیرس نہ کھونگ لا امن و امانی کھہ زندگی بیا یودپی توفیق خدا انشاءاللہ شزدے بیک اور ن٘تانگ ن٘تی دیرِنگ دعا پو ن٘تانگ سی کسل بیونگ۔ بسم الله الرحمن الرحيم. اللهم زيني فيه بالستر والعفاف، واسترني فيه بلباس القنوع والكفاف، واحملني فيه على العدل والإنصاف، وآمني فيه من كل ما أخاف، بعصمتك يا عصمة الخائفين.